حماق قفعتات يمسرح زلو نقر ما نقول يسترف كله وأبو كله سبت مصد سبعي ترب سبعي ترب أنا هم أنا اللي أنا خمس قفعت أنا رئيس اللي خلت ورح السنة ناشحن شاد تبيتن تسعن شمونتن سرعة ويانه ددحر فشلت قدامي ورهرو نتكم أكل نيتكينات كاب فيلماوت إنوز نبر مرب مبرار سلاموين إيرتراوين كاب إيطوبيا جمر اللايم بعصر تغلت السنة شحن شاد تبيتن تسعن شمونتن مراخب وزهان إيطوبيا تأتاو سقات إزخونو إيرتراوين كاب سرح منغستي كسقوغون كاب تهاجر كباررون هاجراو أغرقلوتهم وديهم أب إيطوبيا كأموت أزعنحو لوخا الشعبية من السياتن ست آياسو تقارلتن دما أب تحت قدتر كتعنحو مخانوم بوقع فليتام إيرتراوين كبارو مستوسنة بدرجة هاجرن كللاتن نتسرح ذات جبرا كوميتات قيمن نيرن بزال علويتي كوميتا مبرار إيرتراوين ممرح مستمحل على فدما حلفتن كادرتاتن ويانا أب كل كوابيتات إثيوبيا أورا أب أديس أبا دريراوا أب استفراليا كتماتاتن قطراتن كللات تجراي أمحارا أورومو دبوب عفر سومال إيرتراوينن إيرتراو مبوكل زلوم إثيوبياوينن كاب جزاوتهم أبيات تصحفتن كالنا يسرح بوطاتن انت اللاي كاب هوسبيتالات كي ترفع إن الأمو موتان مسقواغن سرحنا يلوم تتححزوو بزي علي تراينا تبطب كازي فتم زنبره ليتي مبزحت وجزي كافرق ليتك ساب ساعات حموش وقحتا بأزيو أرعدي ناشبر أقباب سبات كاب جزاوتهم إنا لأمكا بموتا أب معسكرات مروقان مأسار مغدقات أمودات هدما مبرارن مرساي نبروتو من زد على لقفعي كاب سنة شحن جعت تبيتيس عن شمونتن كساب مجمرة خلت الشح أب زنبر كلت عمتات لعلي 7 شح إيرتراوينن إيرتراو مبوك الزنبرهم إثيوبياوينن هندبت كابيت نبرتهم تفانائلهم بحنساب أب دخنتن كبير قطعو تساقمن كمزوركو تغيرو جاملاو مسقاق إيرتراوين كاب إثيوبيا رؤي جسس أو مسلو كان تنبره قبر ملسي محبرة سب علم كم تزقباء سلزي نبره سرعة ويانا بزي زخونة زغطي قفتاتو بسفعات كغطلو التهابع ويو سرعة ويانا نازقف عزي تأتاو سقات نموقاد إلو كمهنيلو كان تفتنا متأتاو قداي زخونة متأسار كم زي نبرو نمحبرة سب علم نتصوري نيرو مغنياتو 7 شح مخاز بزحو قوال عصبيتن أرقويانن سليتك بهالو زأمناي نبران علمانا يزي جاملاو مبرار سلاماوين سبات بمداي سنة أمرو لإيرتراوين مرعادن مدهالن بمداي قطوا دما قوامن تنقصاص نبرتو من طريتو من نايبانك حساباتو من بمرساي عبدهنت كم شممو مغبار كمون نتنوح كينات كتصوراي كيلن تبايلو استجمته قطوا إيرترا طرح إيدوم دستباررو 10 شحات حزبي توسعت صطفت إيركا نهزب المنجستن إيرترا مجنا نيرو تقمات إثيوبيا كانوا من مجزأتي إطليان إيرتراوين سعبتي أورتروكس كابنو وح جميرون بولكم نتمرتك هنات ناب قرامات إثيوبيا يخدوني روميوم وحدات كاباتهم دما أبو نابرا مسريتهم كي تملسو يترفني روم أب 10 منتخف لزمن نجستات أبيسينيان عدتات مرم ملاش النورورو سافح قفعن زنتان أبز فتسمو لزنوبرو جزيون نفسهم نبرحن دوب سجيرهم كعقبو سجددو سدرابيتات نبرو بوغسنات كمون بموسو نابس تفلالي كبابيتات إثيوبيا مسجرو أبو تتأيسوم السرتو أب جزيم جزات الطليان
عليتاوي أجازز أمريروم نسراوت إيطاليا رحرحهم نمرت إثيوبيا كعقب زخرو إرتراوين عساكر وحداتي نبرون إزوم بزتت أصلا كالم مهنياتن نابي إثيوبيا سبخو إرتراوين كساب 45 ولدو أبتا هاجر تقميتهم مستحبرة السبت واحدهم قلهم تواسيبهم من زميلهم من ننفسهم كم إثيوبياوين زفلت ويوم بزح سدت إرتراوين نبي إثيوبيا إسرائيل وان دحر قوبت إرترا بي إثيوبيا سرعت هاي لسلاسن درجن دايما ديلوم أبي إرترا زنبرا قطبان معناو حيالو تكالات إنام حو نبي إثيوبيا أبزق عزل زنبرو جزيو بسن كزي وزحت إرتراوين شغلات نمركاب نبي إثيوبيا كسددو تجديدوهم حيلو كابتم ننوح وان بقوام النت هبي إثيوبيا زقمت زنبرو إرتراوينن إرتراو مبقول زلوم إثيوبياوينن سالاتي ملالي هزو إرترا زغانا ناي سرحن تعرنينتن بهلي أبزحزو عين سرح حركوتاتن عوتاتن كوينوم صبقو منها بروز نبرهم أبي استفلالي كبابيتات إثيوبيا أوراد ما أب أديس أبابا كابز نبر قطباون نقداو تكالات كم جاراجات وانين ترانسبورت نا إلكتريك نقدن سرحن تكالات ربط انتيتن حاتينن تكالات مكاير عقحو مكاينن نهينت أم سرحيتاتن زبزحة بإرتراوين زونن ينيرو بزي كازياتهم بزحت كيلاتات مهراتن إرتراوين أب كم تلكومينيكيشن حيل إلكتريكن زعمسل منقستاو تكالات كالوت أبيات تصحفت منقستي كمون أب استفلالو زي منقستاوين محبرات إنبايستاتن يسرحو نبرو كادرتا سرعة ويانا نزوم سب تسقى إرتراوين بأنصارتي سرعة ويانا أبي إثيوبيا سلطانو كدلدل بنواتن كالإن زغبرو لدغاف بعين قنئي تموتوا منباروم زراغت اتناي مسغاس سغمتي مستعوجه تقداديموم علاما زغبروم نزوم تكالاتن منبر ابايتن زوننو زبزحو اباديس ابا زقمطو زنبرو إرتراوينيوم كابتم أفلماناي مسغاق زوريتا سسوغو إرتراوين للي 35 ميتاويت ناي جزار أصوم منبر أبايت زنبروم وننت تكالاتن عبيتن اي تسعنت مكاينن ماشيناريتاتن ايوم نيروم حركة عبيت علاماتات نايتي مسغاق نبرتن مزماتن بمبارو دما مبزحتهم كابزم سغوغات نبرتهم حقاو وكلنا كقبرلون اي تفقدلومن كادرتات ويانا نزوم إرتراوين إنا لأمو أما عسكرات داقينوم كمرمروا من كلو زقروا زنبرو كستات أب رفرندم أدميتكم أب هاقراو أقلقلت تساتيفكم أبالات محبركم يخم أبالات هقدفيكم أب كرمتاو ماتت تساتيفكم ناب إرترا بتيحكم نيركم زبل نبرم أزتتقصى كم عبي قبن زقود ساركوينو أب زغلون نزي تساتفو دما أبوخا وي أديخا أبيو عدوم زبل حتو بمقرب سمنا إرترا عدي انت تقيسهم بغتا كباررو يوسنو لهم نبرو أوزا قرابنا حتو حالي مثل مرة كابستو لنا لكترهم بتحلي وحفاتن مكانت درجانا نتاير ساحتن هاي تقول شرقو 4 تحت تقول حالي نسخي سلكي مسفعلها هاي هي نوبي يفعل الفوتر سلكي هو على مرحبا خليت فتاة عني بنتنا وغيركم سفارة أمزل الخيار فوقها عسكري مكان يومنا أنا قد أبيت خرجتي ساوي نبرتهم تراسيو بقدرو تخطيرو كحدت ويانا إرتراوين تأماتو إثيوبيا دحرنا تنت إرترا بتي أمونغو هزوها جنبارن ويانن أبقى السيستم مسرت زندنان كم وتصيتو أبكلتين هاجرات السفنة سلامن محزنة حقوسات بمنبروم كسابتا ويانا قبل على إرترا ورار زأوجت اللاسعات
ደገፎም ስርዓት ወያነ ቁጥባይ ነበረን ኣብቲ ፈለማ ዓመታት ከ እቲ ስርዓት ክሳብ ዝድልል ገንዘብ ብምውፃእ ኮነ ጸጥታዊ ርግኣት ከባቢ ብምሕላው ኣብ ኩሉ እቲ ስርዓት ዝጠልቦ ዝነበረ ምትሕጋዝ ልዑል ኣበርክቶ ይገብሩ ነበሩ ካብቶም ወያነ ብግፍዒ ካብ ዝተፈላለየ ከባቢታት ኢትዮጵያ ዘባረሮም ልዕሊ 75,000 ኤርትራውያን 700 ኣብቲ ወያነ ካብ 1991 ክሳብ 1993 ስልጣኑ ንምርግጋጽ ሰላምና መረጋጋት ብዝብል ስም ዝቆሞ ናይ ጸጥታ ሓይሊ ብረት ዓጢቖም ንምርግጋእ ናይቲ ስርዓት ብዝገበሩ ኣበርክቶ ናይ ምስጋና ወረቐት ዝተቐበሉ እዮም 6.8 እውን ናይ ፓርቲ ኣብ ውድብ ኢህወደግ ኣባልነት ዝነበሮም 19.6 ገንዘብ ብምውፃእ ነቲ ፓርቲ ዝድግፉ ዝነበሩ 45.2 ድማ ኣብ ግዜ ምርጫ ንኢህወደግ ዘድመጹሉ እዮም መንግስቲ ኢትዮጵያ ብሕጊ ድርብ ዜግነት ስለ ዘይፍቅድ ኣብ 1993 ማለት ድሕሪ ረፈረንደም ኤርትራውያን ኢትዮጵያዊ ወይ ኤርትራዊ ዜግነት ክመርጹ ኣገዲድዎም እዩ በዚ ድማ እቶም ንነዊሕ ዓመታት ኣብ ኢትዮጵያ ዝተቐመጡን ዝሰረቱን ንብረት ዘጥረዩን ዜጋታት ናይ ኢትዮጵያ ዜግነት ክመርጹ ግድን ነይሩ ካብቶም ወያነ ዘባረሮም 10 ሽሓት እቶም 83.3 ሚእታዊት እቲ ንኢትዮጵያውያን ዝውሃብ መንነት ወረቐት ዝነበሮም እዮም ነቶም 5.6 ሚእታዊት ትሕቲ ዕድመ ብምዃኖም ወረቐት መንነት ዘይነበሮም ገዲፍካ ድማ 9.5 ሚእታዊት እዮም ኢትዮጵያዊ መንነት ወረቐት ዘይነበሮም ምስጓግ ናይዞም ብሕጊ ኢትዮጵያዊ መንነት ዝውሃቦም ሰባት እምበኣር ብቐንዱ ነቲ ዝኾነ ዜጋ ብዘይፈቓዱ ኢትዮጵያዊ መንነቱ ክሕከኽ ኣይክእልን ዝብል ዓንቀጽ 33 ሕገ መንግስቲ ኢትዮጵያ ዝጣሓሰ ቁሉዕ ዓመፅ ነይሩ ተመንዮም ይኾኑ ክጸበኩም ሃገር ስድራ ቤት ክድበ ተግባራት ወያነ ሩኡይ ገህሰት ሰብኣዊ መሰል ብምንባሩ ከምቲ ዝድለ እኳ እንተዘይኮነ ካብ ሕቡራት ሃገራት ጀሚርካ ሓያሎ ሃገራት ኣህጉራውን ትካላትን ወቐሶኦምን ስክፍቶኦምን ገሊፆም እዮም በቲ ዝነበረ ውሑድ ተቃውሞ ዝነደረ ቀዳማይ ሚኒስተር መለስ ዜናዊ ብ9 ሐምለ 1998 ምስ ጋዜጠኛታት ውሽጢ ሃገር ኣብ ዘካየዶ ቃለ መጠይቕ ከምዚ ክብል ወትሩ ዘይርሳዕ ናይ ብድዕ ቃላት ከም ዝተዛረበ ይዝከር ማንኛውም የውጭ ዜጋ ኢትዮጵያ ውስጥ ያለ ማንኛውም የውጭ ዜጋ ኤርትራዊ ጃፓናዊ ጀርመናዊ ወዘተ በኢትዮጵያ ውስጥ የሚኖሩት በኢትዮጵያ መንግስት መልካም ፈቃድ የአይናችሁ ቀለም አላማረኝምና ውጡ ካለ ኢትዮጵያ መንግስት መውጣት ነው ያለባቸው የጸጥታ ሌላ ጥያቄ ሳይነስ መንግስቲ ኤርትራ ከም ግብረ መልሲ ናይቲ ወያነ ኣብ ልዕሊ ኢትዮጵያውያን ዝወሰዶ ሰፊሕ ናይ ምእሳርን ምስጓጉን ስጉምትታት ኣብ ልዕሊ ኢትዮጵያውያን ነበርቲ ኤርትራ ዝወሰዶ ስጉምቲ ኣይነበረን እኳ ደኣ ሃገራዊ ባይቶ ኤርትራ ب26 سنة 1998 ኣብ ዘካየዱ ኣኼባ በአንጻር እቲ ስርዓት ወያነ ዝተኸተሎ ፀረ ሰብኣውነት ፖሊሲ መንግስቲ ኤርትራ ኣብ ልዕሊ ኢትዮጵያውያን ዝኾነ ናይ ተጻብኡ ስጉምቲ ከም ዘይወስድ ኢትዮጵያውያን ኣብ ኤርትራ بسلام ናይ منبر مسرحን መንጋድን ትካላት ናይ ምክያድን መሰሎም ሕሉ ምዃኑ እዚ መሰለ እዚ ብዝኾነ ኣገባብ ወይ ኣካል ምዝጣሕስካ ጥርዓን ከቕርቡ መሰል ከም ዘለዎም እዚ ፖሊሲ እዚ እቲ ግጭት ዝያዳ አንተዓረገውን ፍጹም ከም ዘይቀየር ዘፍለጠ ወግዓዊ መግለጺ ኣውጽዩ كفاءة ጭካነ ወያነ ምስጋግ ኤርትራውያን ካብ ኢትዮጵያ ኣብ ውሽጡ ብዙሕ ተዘንቲ ዘይውዳ ዘስደምም ናይ ጭካነን ኢሰብኣውነትን ዛንታታት ዝሓቆፈ እዩ ሓደ ካብ ዕላማታት ናይቲ ምስጓግ ህዝቢ ምርዓድ ምጭናቕን ብስቃዩ ምሕጓስን መንባሩ ዘጎልሕ እቲ ደይመደይልካ ዝፍጸም ዝነበረ ስድራ ቤታት ናይ ምብትታን ተግባር እዩ ንሰብኣይ ምስ ደቁ ገዲፍካ ሰበይት ነቤና ምብራር ወይ በአንጻሩ ሰብኣይን ሰበይትን ሰጉይካ ቆልዑ በይኖም ምግዳፍ ሓደ ካብቲ ብዙሕ ክፍኣታት እዩ ኣብ ተቀዳማይ ዓመት ማለት ኣብ 1998 ካብ ዝተሰጉ ልዕሊ 40,000 ዜጋታት እቶም 5,000 ብዘይናባይ ህፃናት ደቆም ምስ ገረባብቲ ወይ ሰራሕተኛታት ገዛ ገዲፎሞም ዝተባረሩ እዮም ጸብጻባት ኮሚቴ ቀይሕ መስቀል ከም ዝሕብሮ ድማ ካብ መንጎ እዚኣቶም 2600 ደይመደይልካ ካብ ወለዶም ፈሊኻ ዝተሰጉ ህፃናት ነበርዎም ሓራስ ካብ ናጽላኣ ፈሊኻ ምብራር ሕማም ሕርሲ ዝተሓዛ ነፍሲ ጾራት ምሶም ካልኦት ሓዊስካ ምብራር ኣብ መንገዲ ዝሓርሳ ብዙሓት ነይረኔን ናጽላታት ንሰደታቶም ከምኡን ደቂ 89 ዓመት ኣረጋውያን ኣብ መቐነዪ መደብራት ዳጉንካ ምግብን መድሃኒትን ከምዚኣቶም ምኽልካል
ኣብ ሕክምና ዝደቀሱ ውፅዓት እንተላይ ሓድሽ መጥባሕቲ ዝገበሩ ኢንፊዥን ነቒልካ ካብ ዓራቶም ወሲድካ ምስቶም ዝስገጉ ምፅምባር ናይ ኣእምሮ ሕሙማትን ኣብ መንገዲ ዝተረኸበ ቆልዑን ከይተረፈ ኩነታቶም ከይፃርኻ ምብራር ንገለ ካብቶም ዶብ ዝሰግሩ ዝነበሩ ደይመደይልካ ብፈንጂ ዘለዎ ከባቢታት ከም ዝሓልፉ ምግባር ተመራርሖም ዶብ ኣብ ዝሰግሩሉ ግዜ ብድሕሪት ተኽሲ ኸፊትካ ምጭናቕ እቲ ግፍዒ ዝርዝራቱ ብዙሕ እዩ ኳሕ ሓቢሎም ቦሊሲና ሕጂ ተሲኢለ ከፍቶም ኣለኹ መላነ ፅላ ክንግበራ እሂ ኣብዚ 32 ክትጥየቓ ብሓርጓኒ ተኸቲላኒ ክትመፅ እያ ደሓን ተለይ መፀ ድማ ሰዓት ሓደ ትመፃ ኢሎም ንኸይድ ኣይመሰለንን ኣነ ከምዚ መጎጎ ኣጉዲ ደቀይ ኮረንት ምጣት ተቐፂለ ደቀይ ዕብዮም ኣብብሎም መይትዎም ሕጂ ኺድ ብላ ኣለኹ ሰብ ተኣጊሩ ደቀይ ብምንታ ክፅውዕ በቃ ቦታ ድምፂ ንመፂ ምን ክነግር ምን ገሊኡ ዝተርፉ እኮ ኣለዎ ኣቦ እኮ ኣለዎ ሰበይት ዘመፀት ሰብኣይ ተርፍ ሰብኣይ ዘመፀ ሰበይት ተርፍ ኣነ ኸመን ኣለኒ ተቐፂለ ደቀይ ዕብዮም ሕጂ ስቒሎም መንገዲ ስቒሎም ገዛ ገርፈ መፂ ኣለኹ ምንም ክፈልጦ ኣይክእልኒ ኣነ ርእሰይ ወደይ መይትኒ ናይ 40 እናዘጋጀኹ ከለኹ بحق مسابقة أخوه سوا متصمم بقي مسافر ليت تسيم مسيم ما كحته بوليس جامن خيران بوليس تعال إذا تخدم قوام مشينا بزانا تسلّي دك موت يوم تام دك موت يعبني يا رجل جبا كاو طريفنا الله خلت دك طريفنا الله فالكلام من نفوس دين كونتر فتن دوا خيات أغلى ما يكم زغنا تجازاي جوتي بقى فابلين لو قبركو حشني خاطن تطيلان الله هيوتنا مشم سقاب زي أنا بس هيوتنا نبأ بالله مثلاً حج زمساب عايز موتو مسانا يمير بيشنكات يوم بما يتسمن بشجرنا يوم يتمدلهم حمامي ولا مقالين برام زمساب كنا أنا قصة مثلا طب أنت خشين تملهم فت ما تشين خمنون عرب الجحاتهم تملهم يهو ما أبي يودي مسأتنا قبيرنا مسينا زمساب والله أتي حبر عيننا نسي وصينه بوينات بخمزي أتبه يلايت نغرنا جن كدنينا أبهر دارن ثلاثان شمنت معات تأثرو حد خهننا 4 دناجر دنبرة خابوز قد صليت نحنا نجر بحري 3 سموني نتأثيرنا مالتنا إحنا إذا مسؤول أتحيزهم رياتهم حدا جنياتات مقارنة مالتي مسألة بس حدا تحساس بقى بس مخناتنا تأثيرنا في الله لك ንብረትን ገንዘብን ኤርትራውያን ንምግባት ካብ ምስጓ ክነድሕነኩም ኢና እናበልካ ብላዕ ወሲድካ ኽተብቅዕ ምብራር ንብረትኩም ብሕሱር ዋጋ ክንገዝኣልኩም እናበልካ ምብስጫው ወዘተ ኣብ ነወሶ ከፉል ቀሰፍሰ ፍጸመ በደልን ግፍዕን ፀዊኻ ዝውድ ኣይኮነን እዚ ኣብቲ ብዙሕ ተዓዛቢ ዘለዎ ከተማታትን ሓውሶ ከተማታትን ዝፍጸም ዝነበረ ኮይኑ ኣብቲ መስካሪ ዘይብሉ ርሑቕ ገጥራት ዝፍጸም ዝነበረ ዝምታን ግፍዕታትን ዝገደደ እዩ ካብቶም 75,000 ዝኾኑ ዝተባረሩ ዜጋታት እቶም ልዕሊ 20,000 ካብ ገጥራት ትግራይ ብፍላይ ድማ ካብ ወረዳታት ምዕራብ ትግራይ ዝተሰጉዮም እዚ ከባቢታት እዚ ልክዕ ከም ምዕራባዊ ኤርትራ ንጉስነትን ማሕረስን ካብ ከበሳታት ኤርትራ ዝተንቀሳቐሱ ኤርትራውያን ደንበታትን ዓድታትን መስሪቶም ንነዊሕ ዓመታት ዝተቐመጥዎ እዩ ኣብ ወረዳ ኣድያቦ ንኣብነት ኤርትራውያን ብብዝሒ ዝቕመጥዎን 10ታት ዓድታት ነበራም ስርዓት ወያነ ነዞም ብሕርሻ መነባብሮኦም ዝመርሑ ኣሽሓ ስድራቤታት ካብ መረበቶም በንቂሩ ኣባይቶም ጥሪቶምን ንብረቶምን መንዚዑ ታቦትን ንብረትን ናይ ልዕሊ 50 ዝኾነ ብኤርትራውያን መራሕቲ ሃይማኖት ዝካየደ ኣብያተ ክርስቲያን ከይተረፈ ከም ዝሃገረ ይፍለጥ እቲ ኣብ ኣድያቦ ኣብ ልዕሊ ሓረስቶት ስድራቤታት ዝተፈጸመ ጀምላዊ ምብራር ዓሌት ናይ ምንፅፃይ መልክዕ ዝነበሮ ኣዝዩ ኣስካሕካሒ ተግባር ምንባሩ የረድእ ናይ ለይቲ ሰዓት 5 መፅኦም ዓለም ንእተሱ ኢሎም ሽዑ እሱ ስራሕ ኣለዎ ስራሕ ክኸይድ ዝምስተበገሰ በቃ ተሱ ያለ ዓባይ ናይ ገዛና ተሱ ሕጂ እንዳገፈፊኦም የፃሪኦም ደለው ኢላ በቃ ስንባደ ሰንቢልና ባል ሓደ ሳንጣ ሒዘ ኣቶም በጀካ ክዳን ለበሰ ጥረ ምንም ችግር ትባልን ኣይነበሮም ስራሕ ኸይድ ነይሩ ካብ ስርሑ ይኣቱ ካብ ገዝኡ ንስርሑ ካብ ስርሑ ንገዝኡ ነይሩ ባል ሓደ ችግር ኣይነበሮም ሕጂ ግን በቃ ማኪና ከማን ኣነ ተሸቕሪረ መፂ እንደ ከም ሓንጎሉ ዝየርዎ ኣደይ ያው ተሪፋ ባልት ቤት ያው ተሪፋ ኣጓለ ያው ለሃን እንታይ ኮነ ሓሳብ ኩሉ ስለደለወሱ
በቃ ሓንጎል ዙር ኢልዋ በቃ ዙር እንደይዝርብ እንደዛረብ ኣነ ብጣዕሚ እየ ተሸቕሪረ እየ ዘለኹ ውዳድ ድሕሪየ እየ ድኸይድ ዘለኹ ከምፅ ኣበይ ጀምሮ ተሕመም ኣበይ ጀምሮ ኣብቲ መንገድ በቃ ለይተል ሕጂ ኣብቲ መንገዲ እንጀራ ከመና ይበለን እንጀራ ይበለን ማየሰት ደድሕሪኡ ከይድ ሕጂ ለይቲ ኣብ ማኪና ሓዲርና ክንከይድ ሓዲርና ሓንሳብ ደቆስ ኢሎምና ነይሮም ተመሊሶም ከዓ ተበገሱ ኢሎምና ሰብ ዓይኑ እንዳሓሰየ ተሲኡ ተመሊሱ ተበገሱ ዝበልና ተበጊስና ሽዑ መሊሶም ከዓ ኣነ ክኸይደ ወርደ ክኸይደ ኣውርድኒ ብመንገዲ እንዳበለይ ሽዑ ብክንደይ ክርክር ኣብ ዝበፅሕና ኣብ ውሪድ ደርብዮምና ለይቲ ሰዓት ሓደ ናይ ለይቲ ሽዑ ኣብዚ ዝወረድና ካብ ሙሉእ ለይቲ ምስኡ ክዘውር ሓዲር እንተይ ኣነ ከም ዝግፍ እዚ ኣነ ርአ ይፈልኒ ካብ ድስታት ኣነ ንበይ እንታይ ከም ትገብሮ ሕጂ ከመን ዝጠቅም ኮይኑኒ